8 میلیارد سومانی رسانیده شد. یعنی مجموع محصولات داخلی قریب 53 برابر و بودجه دولتی 111 برابر زیاد گردیده. حجم مجموع محصولات داخلی به هر نفر اهالی بیش از 30 برابر افزایش. در این دوره در کشور زیاده از 2000 کارخانه استحصالی بنیاد گردیده. حجم استحصال محصولات صنعتی نسبت به سالهای اولی صاحب استقلالی قریب 4 برابر افزایش پیدا کرد. همچنین دستهای کشاورزی جهت استفاده ثمرناک آب زمین و حفظ امنیت آذوقه‌واری مملکت بار اول در تاریخ دولت صاحب اختیارمان اصلاحات کلی گذرانیده شده. استفاده زمین به صاحب اصلی آن دهقان واگذار گردید که یکی از دستاوردهای مهمترین دوران صاحب استقلالی به حساب می رود. هنوز در سالهای آغاز استقلالیت، یعنی در سالهای بسیار وزین 1992 1998 حکومت مملکت با مقصد تامین نمودن اهالی با محصولات آذوقه و پیشگیری کردن گرسنگی 75,000 گکتار زمین را همچون زمین‌های پرزیدنتی تقسیم نمود. علاوه بر این در 20 سال اخیر 138,000 گکتار زمین از جمله 52,000 گکتار از حساب زمین‌های آبی به 1,400,000 عائله برای بنیاد منزل اقامتی جدا کرده داده شد. این رقم ها را شما مقایسه کنید. با مردم درست فهمونید. من اشاره کردم 1,400,000 عائله 138,000 گکتار پایانتر میگویم با شما خودتان مقایسه کنید. یعنی 8,800,000 نفر اهالی کشور امکانیت پیدا کردند که شرایط اقامتی خود را بهتر نمایند. برای چی؟ با حساب میانه امروز هر یک عائله تاجیک را 6 از 4 نفر تشکیل میکنند. الان حساب کنید. خاطر نشان میسازم که در زمان 70 سال پیشین با همگی با 530,000 عائله مملکت 77,000 گکتار زمین داده شده بود. مقایسه کرده ایستان چند برابر زیاد است. شما نقض میدانید در دوران زمان استقلالت که در یک عائله قریب 5 6 تا 7 عائله حتی فرزندان را عائله دار کرده بودند. 10 15 20 نبیره در یک عائله همه سرجم بودند که بسیار پرابلم های دیگر هم پیدا می شد، عائلوی دیگر. در این دوره در کشور 54,000 گکتار زمین های نو آبیاری گردیده. همزمان با این هر سال در میدان قریب 200,000 گکتار زمین آبی کشت تکراری زراعت عملی شده ایستاده است. در نتیجه در زمان استقلالیت مدنیت استفاده بری زمین کلاً بهتر گردیده. از یک قطعه زمین آبی گرفتن 2-3 حاصل با حکم عنعنه درآمد که برای به مراتب زیاد شدن استحصال محصولات کشاورزی مساعدت کرده ایستاده است. با همین راه افزایش حجم استحصال محصولات کشاورزی تامین گردیده. از 11 میلیارد سال 1992 با 40 میلیارد سامانی در سال 2021 رسانیده شد. یعنی قریب 4 برابر افزایش یافت. باید گفت که امروزها زیاده از 90% استحصال محصولات کشاورزی به بخش خصوصی راست می‌آید.
این نشان دهنده از همه بزرگ کشاورزان مملکت در روند رسیدن به یکی از هدفهای استراتژی حفظ امنیت آزخواری کشور مخصوصاً در شرایط 2 سال آخر پی هم آمدن خشکسالی و کمابی گواهی می‌دهد. محض به شرافت زحمت آنها فراوانی بازار استعمالی تامین گردید و مردم ما از جهت تامینات با مواد غذایی تنقیصی نکشیدند. بنابراین به همه کشاورزان مملکت برای زحمت صافدلانه اشان سپاس و منتداری بیان می‌نماید. برای تامین نمودن رفت آمد بی‌ممانعت مسافران و حمل و نقل مال و محصولات در تمام فصل‌های سال بین منطقه‌های کشور، اینچنین رهایی بخشیدن مملکت از بنبست کمیونیکاسیونی و به کشور ترانزیتی تبدیل دادن آن 59 لایحه سرمایه‌گذاری دولتی به مبلغ 24 میلیارد سامانی عملی گردیده، 2400 کیلومتر راه، 326 پل، 6 نقب ماشینگذار و 219 کیلومتر راه آهن ساخته به استفاده داده شد. کشوری که نو ارورته جنگ تحمیلی شهروندی رها یافته، این کاری آسان نبود. با عملی نمودن کارهای ذکر گردیده ما سال 2017 با یکی از هدفهای استراتژی خود نائل شده تاجیکستان 3 پارچه را به قلمرو واقعی تبدیل دادیم و توسط دالان‌های نقلاتی با کشورهای همسایه و دیگر ممالک دور و نزدیک خارجی پیوستن آن را تامین نمود. با مقصد رسیدن به استقلالیت انرژتیکی و استفاده ثمربخش نیروی برق در دوران صاحب استقلالی 287 نیروگاه برقی آبی خرد و بزرگ 1500 کیلومتر خطهای انتقال برقی بلند شده، 50 زیرستگاه بلند شدتی برقی بنیاد و تجدید و در مجموع 75% اینفراستراکچور انرژتیکی کشور از نوسازی گردید. 75% تمام سیستم انرژتیکی مملکت. در این دوره ما بیش از 2000 مگاوات اختیارهای انرژتیکی علاوگی بنیاد کردیم. در نتیجه سال 2011 در تاریخ نوین تاجیکستان سیستم یگانه انرژتیکی به وجود آورده شد و استواری فعالیت ساحه تامین گردید. در 20 سال آخر به کشور بیش از 150 میلیارد سامانی سرمایه خارجی از جمله 59 میلیارد سامانی سرمایه مستقیم جلب کرده شد. تنها برای رشد ساحه صنعتی کشور بیش از 35 میلیارد سامانی سرمایه مستقیم خارجی جلب گردید. حکومت مملکت در این دوره در ساحه انرژتیک، نقلیات، کشاورزی، معارف، تندرستی، حفظ اجتماعی، خواجگی منزل و کمونالی و دیگر ساحه‌ها لایحه‌های سرمایه‌گذاری دولتی را با مبلغ 91 میلیارد سامانی تطبیق نمود. جهت رشد ساحه‌های علم و معارف، تندرستی و حفظ اجتماعی اهالی در این مدت از حساب همه سرچشمه‌های مبلغ‌زاری بودجه دولتی زیاده از 97 میلیارد سامانی روانه گردید. در 30 سال استقلالیت دولتی 3240 مؤسسه نوی تعلیمی برای 1,400,000 خواننده ساخته و استفاده داده شد. من در زمان شوروی در زمان پیش همگی 4,500 مؤسسه تعلیمی داشتم که یک خیلش تاریخ 40 50 60 ساله دارد. حالا شماره خوانندگان در مملکت
2,200,000 را تشکیل میکنه. لیکن برای مهیا کردن شرایط باز هم درجه عالی تحصیل ما باز هم جدی کار کردن ما در کار من مفصلتر باز در پایانتر ایستاده میگذارم. در زمان صاحب استقلالی در کشور 173 مؤسسه تعلیمی تیپ نو، لیسه، گیمنازیا، مکتب پرزیدنتی، مکتب بین المللی و مؤسسه تعلیمی برای خوانندگان بالایاقت اینچنین 196 مؤسسه تحصیلاتی تا مکتبی و عمومی خصوصی بنیاد گردیده و استفاده داده شدند. در این مؤسسه 150,000 نفر خوانندگان با تحصیل فرا گرفته شدند. در زمینه تحصیلات ابتدایی و میانه کسبی 39 مؤسسه تعلیمی نو و در زمینه تحصیلات عالی کسبی 28 مؤسسه بنیاد گردید و شماره آنها متناسباً به 144 و 41 رسانیده شد. سال خانش جاری شماره شاگردان مؤسسه تحصیلات ابتدایی و میانه کسبی زیاده از 120,000 نفر و دانشجویان مؤسسه تحصیلات عالی کسبی 245,000 نفر را تشکیل کرد که شماره شاگردان مؤسسه تحصیلات ابتدایی و میانه کسبی نسبت به سال 1991 1.6 برابر و دانشجویان 3.5 برابر زیاد می‌باشد. در زمان صاحب استقلالی شماره جوانان با استعداد که برای تحصیل به خارج کشور فرستاده می‌شوند سال به سال افزایش یافته در سال تحصیل 2021 به بیش از 42,000 نفر در 25 دولت خارجی رسیده است. هر سال بیش از 5,000 نفر ما چنین جوانان صاحب استعداد را انتخاب کرده روان کرده ایستادیم. همه کلانسالان میدانند انگشت شمار در زمان 70 سال پیش از جمهوری تاجیکستان به خارج برای تحصیل روان کرده میشد. در این دوره 2723 انشاءات ساحه تندرستی از جمله 1546 انشاءات با مبلغ 3.5 میلیارد سامانی از حساب بودجه دولت بنیاد و مورد استفاده قرار داده شد. در زمان استقلالیت از جانب دولت و حکومت بر رشد صاحبکاری و سرمایه‌گذاری توجه مخصوص ظاهر گردیده. تا امروز به صاحبکاران و سرمایه‌گذاران زیاده از 110 امتیاز و سبکی‌های اندازی و گمرکی پیشنهاد کرده شدند و شماره ساختارهای بقایگیری دولتی فعالیت صاحبکاری از 4 به 1 مهلت بقایگیری از 49 تا 35 روز کم کرده به طور رایگان برای مانده شد. در کودکس انداز در تحریر نو که عمل آن از 1 ژانویه سال 2022 آغاز می گردد با مقصد صنعتی کنانی با صورت کشور رشد صاحبکاری و سرمایه‌گذاری و به این وسیله تشکیل کردن جاهای نوی کاری اولین مراتبه در دوران صاحب استقلالی نه تنها امتیاز و سبکی‌های ذکر گردیده نگاه داشته شدند بلکه با وجود تاثیر منفی آنها با قسم درآمد بودجه دولتی باز علاوه‌اً سبکی‌های زیاد پیشنهاد گردیدند. کودکس را در بین مخصوصاً صاحبکاران در بین اهالی خوب کار کردند. نه همه کودکس را میخوانند میدانند، نه همه صاحبکار. با واسطه تلویزیون، رادیو، واسطه اینترنت خب دانند صاحبکارها که چگونه امتیازات دولت برای آنها مهیا کرده است. بر زمین شماره اندازها از 10 تا 7 نامگوی کم گردیده معیارهای یک چند نمودی آنها پس کرده شدند. طوری که بارها ذکر نمودم هدف عالی دولت و حکومت مملکت بهتر کردن شرایط زیست و بلند برداشتن سطح و صفت زندگی مردم
ватани азизамон мебошад. дар ин ҷода дар 20 соли охир се ҳуҷҷати стратегии паст кардани сатҳи камбизоатӣ, ду барномаи баландбардоштани сатҳи некоҳаволии мардум ва стратегияи дарозмуддати рушди кишвар қабул ва амалӣ гардида, ҳоло татбиқи стратегияи миллии рушд барои давраи то соли 2030 ва 176 барномаи давлатӣ идома дорад. барои татбиқи стратегияу барномаҳои мазкур дар 20 соли охир аз ҳисоби ҳамаи сарчашмаҳои маблағзорӣ 174 миллиард сомонӣ равона карда шуд. ҷиҳати ҳалли мушкилоти иҷтимоии аҳолии кишвар танҳо дар доираи нақшаи корҳои ободонию бунёдкорӣ ба муносибати 30-солагии истиқлолияти давлатӣ дар 3 соли охир зиёда аз 25 000 иншооту биноҳои истеҳсоливу иҷтимоӣ ва инфраструктураи сохта ба истифода дода шуданд. бо истифода аз фурсат ба кулли мардуми шарамади кишвар, аз ҷумла ба ҳамаи соҳибкорони ватандӯст ва шахсони саховатпеша ки ба ифтихори ҷашни 30-солагии истиқлолияти давлатӣ дар раванди корҳои ободониву созандагии ватан бахшус дар бунёди иншооти соҳаҳои маориф ва тандурустӣ саҳми басо арзишманд гузоштанд, сипосу миннатдории самимӣ баён менамоям. дар натиҷаи корҳои анҷом дода шуда ва амалисозии стратегияу барномаҳои зикр гардида дар зарфи солҳои истиқлолият дар мамлакат беш аз 3 миллион ҷойҳои кории доимӣ ва мавсимӣ таъсис дода шуда шароити зиндагии сокинони мамлакат тадриҷан беҳтар гардида истодааст. аз ҷумла дар ин давра музди миёнаи меҳнат 87 баробар, андозаи нафақа 80 баробар ва даромади пулии аҳолӣ 75 баробар афзоиш шуд. дар 30 соли соҳибистиқлолӣ шумораи аҳолии кишвар аз 5,5 миллион то 9,8 миллион нафар, яъне 1,8 баробар зиёд гардид ва соли 2022 аҳолии Тоҷикистон ба 10 миллион нафар мерасад. соли 2020 дарозумрии аҳолӣ ба 75,1 сол баробар шуд ки ин нишондиҳанда нисбат ба соли 1991 5 сол зиёд мебошад. нишондиҳандаҳои фафти умумӣ 40%, фафти модарон ҳангоми таваллуд 73% ва фафти кӯдакони то 5 сола 85% паст гардид. сатҳи камбизоатӣ аз 83% соли 1999 ба 26,3% дар соли 2019 коҳиш дода шуд ки аз ҷумлаи муҳимтарин дастовардҳои даврони соҳибистиқлолӣ ба ҳисоб меравад. аз баланд шудани сатҳи зиндагии аҳолии кишвар дар замони соҳибистиқлолӣ инчунин нишондиҳандаҳои зерин гувоҳӣ медиҳанд. ман ина барои маломат кардани мардум не, ман ба хотир овардан ки мардум донад ки мо дар куҷо қарор доштем ва имрӯз дар куҷо қарор дорем, чӣ сатҳи зиндагӣ доштем, ба куҷо расидем. агар шумораи муштариёни алоқаи телефонӣ соли 1991 ҳамагӣ 277 000 нафарро ташкил карда бошад, имрӯз соли 2021 шумораи танҳо муштариёни алоқаи телефони мобилӣ беш аз 8 миллион нафарда расидааст.
حالا استفاده برندگان شبکه اینترنت در کشور زیاده از 4.5 میلیون نفر را تشکیل می‌کند. سال 1991 در حدود جمهوری تاجیکستان همگی 216,000 ماشین سبوره شخصی به قید گرفته شده بود. یعنی در زمان 70 سال. تنها در 20 سال آخر 730,000 ماشین سبوره وارد گردیده. در سالهای استقلالیت از جانب اهالی زیاده از 320,000 واسطه‌های نقلیات و دیگر تکنیک تعینات گوناگون خصوصی گردانیده شده است. یعنی اهالی مملکت در زمان استقلالیت صاحب بیش از 2 میلیون واسطه‌های نقلیات و دیگر نمودی تکنیک است. 2 میلیون. در سالهای استقلالیت به کشور بیش 875,000 واسطه نقلیات و دیگر تکنیک برای استفاده بری بخش خصوصی وارد گردیده است. من آنچه که گفتم در مجموع بیش از 2 میلیون. این چیزی که بقای گرفته شده است. تنها در 10 سال آخر برای استفاده علاقه موبیلی از جانب اهالی مملکت 30 میلیارد سامانی خراجات شده است. ما به شرکت‌های موبیلی که 90% شرکت‌های خارجی است هر سال 3 میلیارد سامانی مبلغ داده ایستادیم. میگیم که مبلغ نداریم. فقط گپمون 30 میلیارد است. این 3 میلیارد دلار. اگر این مبلغ بر نیروگاه برخورد راغون روانه میکردیم وقت نیروگاه راغون ساخته بودیم. 3 میلیارد. این پولی کم نیست. این از کیسه مردم برآمده ایستاده است. اگر مبلغ نداشته باشد تلفن نمیگیرد. پولی تلفن نمیسپارد. ما مدنیت استفاده برای تلفن موبیلی را دیدم مادر. خرسندی زیاد نکنیم. آینده پرابلم های سلامتی پیدا میشه. بسیار جدی. مخصوصا سرطان معاینه سر و دیگر کسری ها اینا یگان کس پنهان کرده نمیتواند. نورسان را احتیاط کردن در کار. حالا بازیچه شده از تلفن دیگر کامپیوتر برای کودک‌های حتی نو تولد. عقوبتش را اندیشه کرده مونده. اگر دایره‌های بخش خصوصی را در کشور به ارزش پولی افاده نمایند پس آن از حساب ارزش اموال غیر منقول و دارایی‌های مالیوی شرکت و کارخانه‌های بخش خصوصی در مجموع اون چیزی که بقید است. من فکر میکنم از این باز زیادتر غیر وای است. 400 میلیارد سامانی را تشکیل می‌دهد. حالا که در وقت زمان پیش از استقلالیت مفهومی بخش خصوصی عموما وجود نداشت. میباشد اگر یک چرخ تراکتور میداشتید همون زمان میبردم محکمت میکرد. از کجا یافتی؟ اگر سال 2000 پسندازهای اهالی مملکت همگی 93 میلیون سامانی را تشکیل کرده باشد پس سال 2021 به 10 میلیارد سامانی رسیده است. یعنی 109 برابر افزایش یافته است. من آنچه که در بالا اشاره کردم در زمان استقلالیت 1,400,000 عائله صاحب زمین نوزیولگی دادیم. خانه بنیاد کرده است. خانه را به پول ساخته می شود؟ نه. این نشانه چه است؟ همه گفتگی من این یک قسمش. حتی در دهها تحلیل کرده برآمده من تمامی از اول که کار کردم میفهمم بسیار محدودیت ها بود. ما همه ایران که از زمان استقلالت بیکار کردیم
در زمان سال 1991 در دهات کشور که بیش از 70% اهالی ما در دهات زندگی میکنند، محدودیت‌های زیاد برای نگاه داشتن چاروا بود برای اهالی. اینا را که ما بیکار کردیم، 2.5 میلیون همگی سرشمار چاروای میده کلام بود اهالی ده. امروز بیش از 8 میلیون. این چیز بقای گرفته شده، این 50%. مردم از روی خود هم ترس که پروکورور نلاک دیگر میکنن نشانه میدهند. 8 میلیون زیاد سرشمار در مالکیت خصوصی در دست دهخانه است. این خوب است. خدا که با بایگری خلق تاجیک از این دست زیاده کند، نه که ما سرفیز سرشته کاری را فراموش کردن نباشیم. همه این را من برای آن گفته ایستادم که کشوری که ما تا سال 2000 از سال 1991 با کشمکش بودیم. ما با اقتصادیات از سال 2000 وقتی تیجه آرامش مشروع شد. طور بارها تاکید کرده بودم، ما تلاش داریم که برای هر یک ساکن مملکت شرایط زندگی شایسته را مهیا سازیم و همه نقشه و برنامه‌های ما محض به خاطر عملی گردانیدن همین هدف عالی دولت قبول و عملی کرده می‌شود. با وجود کارهای انجام داده شده و دستاوردهای ذکر گردیده، همچنین جهت حل پوره مشکلات موجوده، حکومت مملکت وظیفه دارد است که می‌باید نیست با مسائل بلند برداشتن گوناگون سمتی و رقابتناکی اقتصادی ملی، گسترش روند رقمی کنانی اقتصاد، تطبیق اقتصاد سبز، صنعتی کنانی با سرعت، استفاده تکنولوژی اینواتسیونی و رشد نیروی انسانی افضلیت داده، در این زمینه رشد استوار و صفتناک اقتصاد ملی را تامین نماید. از جمله در 5 سال می‌بعد رشد میانه سالانه اقتصادیات در سطح نکم از 7% و حجم مجموع محصولات داخلی به هر نفر اهالی با در نظر داشت تا 11 میلیون نفر افزایش یافتن شماره ساکنان کشور باید تا 2 برابر زیاد کرده شود. یعنی سال 2026 شماره اهالی مملکت ما به 11 میلیون نفر میرسد. این چنین زیاده از 870 کارخانه صنعتی تأسیس داده، حجم استحصال محصولات صنعتی به 95 میلیارد سامانی رسانیده، صادرات آن 2 برابر افزایش داده شد. حصه صنعت در مجموع محصولات داخلی کشور به 26% رسانیده. در این روند گوناگون سمتی استحصالات صنعتی تامین کرده شد. بنابراین اهمیت بزرگ ساحه صنعت در رشد میانبرده مملکت، حل مسائل اجتماعی و اقتصادی و تامین نمودن اجرای وظیفه‌های هدف‌های استراتژی ملی از جمله روند صنعت کنانی با سرعت کشور پیشنهاد می‌نمایم که سالهای 2022 2026 یعنی تا جشن 35 سالگی استقلالیت دولتی تاجیکستان سالهای رشد صنعت اعلام کرده شود. در این دوره باید بیش از 500,000 جایهای نوی کاری تأسیس یافته، درآمد پولی اهالی بیش از 2 برابر زیاد گردد و حصه طبقه میانه اهالی به 45% رسانیده، در نتیجه سطح کمبزاعتی تا 15% کاهش داده شد. حکومت مملکت به رشد ساحه معارف
و تعلیم و تربیت نسل نورست همیشه اهمیت اولین درجه می‌دهد. با این مقصد در 5 سال می‌بعد باید بیش از 1000 انشاءات ساحه معارف در همه زمینه‌های تحصیلات ساخته به استفاده سپرده شد. با عملی سازی لایحه‌های بزرگ بنیاد و تجدید انشاءات انرژتیکی مملکت ما اطمینان داریم که در 7 سال آینده اقتدارهای انرژتیکی کشور را به 10,000 مگاوات رسانیده با یکی از هدفهای استراتژی دولت یعنی استقلالیت کامل انرژتیکی موفق شویم. حکومت مملکت با در نظر داشت تغییریابی گلوبالی اقلیم و ضرورت رشد انرژتیکی سبز باید تا آخر سال 2022 استراتژی رشد اقتصادی سبز در جمهوری تاجیکستان را قبول کرده تطبیق آن را تامین نماید. همچنین جهت رقمی کنانی با مرام اقتصاد ملی و تشکل دادن زمینه تکنولوژی آن به اصلاحات ساحه علاقه تقویت بخشیده گزارش تدریجی به اقتصاد رقمی و خدمت رسانی‌های رقمی در همه ساحه‌ها تامین کرده شد. تاکید می‌سازم که این واقعیت و طلبات زمانی معاصر میباشد. در بعض از ساحه‌ها علاقه نتیجه‌های دلخواه داده ایستاده است. من در نظر دارم خدمات گمرک. حل سری وقتی مسائل اجتماعی اهالی و فراهم آوردن شرایط جهت زندگی ارزنده مردم از جمله برای منتظم تأسیس دادن جایهای نوی کاری، زیاد نمودن حجم درآمد اهالی، بلند برداشتن مزد مهنت کارمندان، نفقه و استیپندیاها از جمله مسائل مهمترین در این دوره میباشد. با در نظر داشت این و با مقصد تقویت بخشیدن سطح حفظ اجتماعی اهالی پیشنهاد می‌نمایم از 1 ژانویه سال 2022 مزد مهنت عمل کننده خدمتچیان حربی کارمندان مقامات حفظ حقوق 25% و دیگر کارمندان این مقامات 20% زیاد کرده شود. از 1 ایول سال 2022 مزد مهنت کارمندان مقامات حاکمیت و اداره کننده دولتی، مؤسسه‌های معارف، فرهنگ، ورزش، تندرستی، مؤسسه‌های ساحه حفظ اجتماعی و دیگر تشکیلات و مؤسسه‌های ساحه حفظ اجتماعی و دیگر تشکیلات و مؤسسه‌های بودجتی همچنین استیپندیای دانشجویان و دیگر نمودهای استیپندیا 20% زیاد کرده شود. از از 1 ایول سال 2022 اندازه نفقه عمل کننده نفقه گرانی یتیمی کول و نیم یتیمان بنابر محروم شدن از سرابان به اندازه 25% از اندازه حد اقلی نفقه از روی سن سال مقرر گردیده زیاد کرده شود. حد اقل مزد مهنت از 1 ایول سال 2022 50% زیاد کرده اندازه آن در حجم 600 سامانی مقرر کرده شود. حکومت مملکت وظیفه دارد است که جهت عملی نمودن اقدام مذکور تدبیرهای ضروری را راه اندازی نماید. با مقصد مساعدت به حل مسائل شغل اهالی ضرور است که کنسپسیای رشد شغل پرمسئول در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2040 همچنین برنامه‌های میان مولتی تطبیق آن قبول و عملی کرده شد.
وابسته به این بار دیگر تاکید می‌نمایم که حکومت مملکت وظیفه‌دار است تا سال 2026 شهروندانی از 18 ساله بالا را که کسب و هنر ندارند با کسب و هنر آموزی جلب کرده جهت سراسر صاحب کسب گردیدن اهالی تدبیرهای علاوگی را راه‌اندازی نماید. در 5 سال آینده 1 میلیون نفر شهروندان کشور باید صاحب کسب گردانیده شوند. علاوه بر این ضرور است که صفت تحصیلات و کسب آموزی در مؤسسه‌های تعلیمی بهتر کرده اختصاص هنرهایی که برای بازار مهنت ضرورند تأسیس داده جهت با شغل تأمین نمودن ساکنان مملکت بخصوص جوانان و زنان و بانوان تدبیرهای قطعی اندیشیده شد. تنها از حساب رشد ساحه‌های خدمت‌رسانی از جمله سیاحی، مالیوی و بانکداری، نقلیات و کمونیکاسیا و دیگر بخش‌ها باید تا 200,000 جای نویکاری تأسیس داده شد. همچنین در مرحله‌های کنونی و می‌بعد رشد کشور ادامه بخشیدن اصلاحات جهت مکمل گردانیدن نظام اداره دولتی و تأمین نمودن ثمراناکی آن ضرور میباشد. در شرایط مرکب اقتصادی و گیوسیاسی جهان، نزاع‌های تجارتی، افزایش تحریم‌ها، تغییریابی اقلیم، بالاروی نرخ محصولات عضوی در جهان، پنهانشوی بیماری سیریاتی کووید 19 و دیگر عامل‌های منفی به اقتصاد ملی تاثیرگذار، حکومت مملکت تمام چاره‌های پیشگیری کننده را اندیشیده ایستاده است که در نتیجه سال 2021 سرعت رشد اقتصادی به بیش از 9% برابر گردید. رشد اقتصادی در این دوره از حساب افزایش حجم استحصال محصولات صنعتی به 22%، محصولات کشاورزی 6%، مبلغ‌زایی به سرمایه اساسی 23% و گردش سودا 13% تامین کرده شد. سال جاری قسم درآمد بودجه دولتی اجرا شده درآمد پولی اهالی نسبت به نشاندهنده‌های سال 2020 15% افزایش یافت و به زیاده از 75 میلیارد سامانی برابر گردید. اگر ما چاره‌های پیشگیری کننده دایر به کووید 19 نمیگذراندیم و مردم را تاکید نمیکردیم و به کار سفربر نمیکردیم چنین نتیجه به عمل نمی آمد. ما چنین نتیجه را نائل نمی گشتیم. این زحمت خودی مردم تاجیکستان است. تقسیم کردن آسان. ولی در کشور ذخیره و امکانیت ها برای بلند برداشتن نشاندهنده های ماکرو اقتصادی و نیکوحوالی مردم هنوز خیلی زیاد است. از این رو حکومت مملکت را ضرور است که در سال 2022 برای ثمراناک استفاده نمودن امکانیت و اقتدارهای موجوده نائل شدن به نشاندهنده‌های دورنمای رشد اجتماعی اقتصادی و در سطح نکم از 8% تأمین نمودن سرعت رشد اقتصادی ملی تدبیرهای علاوگی اندیشید. در نتیجه تطبیق سیاست ثمره‌بخش مالیه دولتی از جمله در سمت تأمین ثبات مالیوی، تکمیل نظام اندازبندی و بلند برداشتن ثمراناکی اداره مالیه دولتی، حجم درآمد بودجه دولتی در سالهای صاحب استقلالی منتظم افزایش شد. در ادامه این روند سال 2022 درآمد بودجه دولتی در حجم 33 میلیارد سامانی پیش بینی گردیده است که نسبت به سال 2021 19.4% زیاد می باشد. همچنین خراجات به ساحه‌های اجتماعی سال به سال زیاد شده. سال 2022 حصه آن در حجم عمومی خراجات بودجه دولتی به 43.8% برابر می گردد. بنابراین وزارت مالیه وظیفه‌دار است که یکجا با دیگر وزارت اداره و مقامات اجرایی محلی حاکمیت دولتی برای اجرای سریع وقتی و صفتناک قسم درآمد بودجه دولتی
баландбардоштани самаранокию шаффофияти хароҷоти он, беҳтар намудани назорат, мукаммалсозии аудити берунӣ ва идоракунии нерӯи инсонӣ тадбирҳои мушаххасро амалӣ намояд. илова бар ин ҷиҳати гузариш ба стандартҳои байналмилалии ҳисоботи молиявӣ ба таври пурра татбиқ намудани барномаҳои муосири ба ҳисобгирии амалиёти молиявӣ ва васеъ ҷорӣ кардани рақамикунонӣ дар соҳа чораҳои судманданд мешавад. дар даврони соҳибистиқлолӣ шумораи ташкилотҳои қарзӣ дар кишвар ба 63 ва воҳидҳои сохтории онҳо ба 1850 расонида шуд. сармояи низоми банкии кишвар нисбат ба соли 2000 130 баробар афзоиш шуд. ҳаҷми пасандозҳо қариб 100 баробар зиёд шуда, ҳоло бақияи онҳо 10 миллиард сомониро ташкил медиҳад. ҳаҷми умумии қарзҳои додашуда дар давоми солҳои соҳибистиқлолӣ 117 миллиард сомониро ташкил карда, аз ҷумла дар соли 2021 13 миллиард сомонӣ қарз дода шудааст ки 37% он ба соҳибкории истеҳсолӣ равона гардидааст. вале ин нишондиҳандаҳои зикршуда ҳоло ҳам ба талаботи рушди кишвар ҷавобгӯ нестанд. рушди соҳаҳои воқеии иқтисодиёт, фаъолнокии бахши хусусӣ ва гардиши савдои хориҷӣ аз низоми банкӣ вобаста мебошад, вале то ҳанӯз дар самти татбиқи сиёсати пулию қарзӣ, солимгардонии низоми банкӣ ва пешниҳоди қарзҳои дастрасу дарозмуддат мушкилоти зиёди ҳалталаб боқӣ мемонад. аз ин лиҳоз зарур аст ки ҷиҳати зиёд намудани қарзҳои имтиёзноки дарозмуҳлат, хусусан барои соҳибкории истеҳсолӣ, пешниҳоди хизматрасониҳои босифат бо истифода аз технологияҳои рақамӣ ва гузариши пурра ба ҳисоббаробаркунии ғайринақдӣ, инчунин ҳарчи бештар ҷалб кардани сармояи дохиливу хориҷӣ ба низоми банкӣ тадбирҳои қатъӣ андешида шуд. ҳамзамон бо ин бояд доир ба зиёд кардани шумораи банкҳо, тақвият бахшидани низоми идоракунии хавфҳо ва баландбардоштани ҳаҷми сармояи ойномавии ташкилотҳои қарзӣ чораҷӯӣ карда шавад. умуман ташкилотҳои қарзӣ, аз он ҷумла банкҳо. ба банки миллӣ, банки давлатӣ, амонатгузорӣ, амонатбонк ва дигар ташкилотҳои қарзӣ супориш дода мешавад ки дар давраи миёнамуддат, яъне дар 5 соли оянда, ҷиҳати ҳамасола афзоиш додани ҳаҷми қарзҳо ва дар соли 2026 ба 30 миллиард сомонӣ расонидани ҳаҷми қарздиҳӣ тадбирҳои мушаххас анд. бо вуҷуди таъсири бемории сироятии COVID-19 дар соли 2021 ба соҳаи гуногуни иқтисоди миллӣ дар ҳаҷми умумии беш аз 6,8 миллиард сомонӣ сармояи хориҷӣ, аз ҷумла 2,5 миллиард сомонӣ сармояи мустақими хориҷӣ ҷалб карда шуд ки нисбат ба соли 2020 ҳаҷми сармоя 42% ва сармояи мустақими хориҷӣ 39% зиёд мебошад. ба ҳукумати мамлакат супориш дода мешавад ки ҷиҳати тақвият бахшидани ҷалби сармояи хориҷӣ, хусусан сармояи мустақим барои бахшҳои саноати коркард мунтазам чораҷӯӣ намояд. зарур аст ки дар 5 соли оянда ҳаҷми сармоягузории мустақим нисбат ба маҷмӯи маҳсулоти дохилӣ то 10% расонида шуд. ҳоло дар мамлакат 82 лоиҳаи сармоягузории давлатӣ ба маблағи беш аз 42 миллиард сомонӣ амалӣ шуда истода аст. вале эҳтиёҷоти соҳаҳои мухталифи кишвар, аз ҷумла соҳаҳои иҷтимоӣ ва дар самти бунёди инфраструктураи зарурӣ ҳанӯз ҳам зиёд мебошад. аз ин рӯ зарур аст ки корҳоро доир ба ҷалби маблағҳои имтиёзнок тақвият бахшида, дар 5 соли оянда ба иқтисоди миллӣ беш аз 60 миллиард сомонӣ сармояи хориҷӣ ҷалб карда шуд. дар ин раванд ҷиҳати ҷорӣ намудани низоми электронии пайгирии муроҷиати сармоягузорон дар доираи равзанаи ягона ва таҳияи тартиби роҳандозии ҳамкории электронӣ бо сармоягузорон дар ҳамаи сатҳҳои мақомоти давлатӣ бояд чораҳои амалӣ андешида шуд.
همچنین تا آخر سال 2022 روند بقایگیری سوبیکت های صاحبکاری در دوام 24 ساعت از جمله به طرز الکترونی برآمده شد. حاضرین گرامی، عملیگردانی هدف استراتژی صنعت کنونی با صورت کشور امکان می‌دهد که رشد استوار ساحه صنعت همچنین تولید کننده ارزش بلند الهه شده تامین گردیده. در این روند ده‌ها هزار جای نوی کاری تشکیل کرده شد. در زمان صاحب سلالی شماره کارخانه‌های صنعتی به 2360 رسانیده شد. تا سال 1992 در کشور همگی 360 کارخانه صنعتی وجود داشت. تنها سال 2021 256 کارگاه و کارخانه نو با 2500 جای کاری به فعالیت آغاز نمود. اما با وجود امتیاز و سبک‌های زیادی پیشنهاد گردیده، امکانیت و اقدارهای استفاده نشده برای باز هم تیزانیدن سرعت صنعت کنونی هنوز زیاد است. زیرا ذخیره‌های بزرگ اشیاء خام وطنی امکان می‌دهد که توسط کارکرد پوره معدن از جمله متال‌های رنگا و قیمت‌بها، اینچنین کارکرد محصولات کشاورزی و رستنی‌های شفابخش، صنعت متالورگی، سبک و خوراکواری و داروسازی رشد نموده، در نتیجه حجم استحصال محصولات صادراتی و عوض کننده واردات افزایش یابد و صنعت کنونی با ثروت مملکت تامین کرده شد. از این لحاظ برای تشکیل کارخانه‌ها با تکنولوژی‌های معاصر، پارک‌های اینواسیونی و تکنولوژی، مرکزهای کارکرد اطلاعات و با این وسیله تأسیس دادن جای‌های نوی کاری و استحصال محصولات نهایی دارای ارزش بلند الهه شده باید تمام تدبیرهای ضروری اندیشیده شد. در دوام 5 سال آینده، یعنی در دایره سالهای رشد صنعت، توسط تأسیس کارخانه‌های نو، برقرارسازی اقدارهای موجوده، افزایش دادن حجم استخراج کندنهای فایده‌ناک و کارکرد معدن، به فعالیت آغاز کردن باز یکچند کارخانه بزرگ ساحه معدن آید به کارکرد نهایی اشیاء خام با تأسیس هزارها جای نوی کاری امکان پذیر می باشد. با این مقصد وزارت صنعت و تکنولوژی نو و کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی را ضرور است که یکجا با ساختار و مقامات مربوطه برای جلب سرمایه مستقیم چاره‌جویی نمود. همچنین در 5 سال می‌آینده برای تأمین کردن رشد صنعت سبک دایر به تأسیس 5 مجموعه کارکرد نهایی نخ پخته با جلب بیش از 11 میلیارد تومانی چاره‌های عملی اندیشید. علاوه بر این با در نظر داشت فراهمسازی عامل‌های هوسمندگردانی در کارخانه‌های صنعتی از فعالیت بازمانده، از جمله کارخانه‌های نساجی در اختیار دولت قرار داشته، نظام اداره‌کنی کارپوراتیوی راه‌اندازی و با جلب بخش خصوصی فعالیت ثمرناک آنها هرچه زودتر تأمین کرده شد. جهت رشد ساحه پیله پروری و شاهی و اطلس و ادرس بافی که برای تأسیس هزارها جای نوی کاری بخصوص برای زنان و بانوان امکانیت می‌دهد، ساختار و مقامات دخلدار را ضرور است که استفاده ثمرناک امکانیت‌های موجوده را تأمین نماید. در رابطه به زمین تودزارها به مدت 10 سال از پرداخت انداز یگانه زمین، اینچنین شخصان حقوقی که به کارکرد پیله و استحصال متاعهای شاهی، اطلس و ادرس و دیگر مصنوعات بافندگی دستی مشغولند، از پرداخت اندازها پوره آزاد کرده شوند. شیرتون این ساحه که قریب از بین رفته است در سالهای آخر، برای چی من این ساحه را از نو برای احیا کردنش را
پیشنهاد کردم. این یک ساحه هست، عموما ساحه کشاورزی در تمام دنیا، دولت‌های پیشرفته دیگر اساسی مردم جای کاری در ساحه کشاورزی است. در ما پیش از همه همین ساحه میتواند صدها هزار زنان و بانوان و دختران ما صاحب جای کار شود در خانه های خودشون. ما این ساحه را تاریخاً اطلس شاهی بافی یکی علنهای دیرینه تاریخی خلق ماست. اینا از نو برقرار احیا کردن مانده. توت، نهال توت از زمان شورای کد حال صاحبی میکند و با پیلکاران میفروشد، این جنایت است. چون که در زمان شوروی توت مالکیت دولت بود. یگان کسایی نه می آوردن میشناندن برای پیلکارا به یگان وی تامین میکردن. موادی همچون خوراکه حالا میفروشن. این جنایت است. این کار کردن در کار نیست. گپ درباره شماره میلیاردها نفر زنان و بانوان را وای کردن ممکن. حاضر همین اطلس وای 70% از خارج واردات شده است. 70% ما معلومات داریم. چی ما هنر نداریم؟ نه آنقدر خراجات زیاد را طلب میکنه. مردم به شغل مشغول میشن، درآمد میگیرن، زندگیشو میکنن، هنر میکنن. در سمت رشد ساحه‌های مختلف صنعت ضرور است که گزارش با تکنولوژی اینواسیونی خصوصا تجهیزات کم مصرفی برقی تامین گردیده. در این زمینه استحصال محصولات رقابتناک با استفاده از انرژی سبز وسیع جاری کرده شد. با حکومت مملکت سپارش داده می شود که جهت تهیه و وسیع استفاده نمودن تکنولوژی‌های معاصر در ساحه‌های مختلف اقتصاد مملکت استراتژی ملی ذهنی سونی را قبول و تطبیق نماید. وابسته به طلبات ساحه صنعت ضرور است که با مسئله بلند برداشتن صفت تحصیلات، تکمیل نقشه‌های تعلیمی در مسائل تحصیلات عالی کسبی کشور و تیار کردن متخصصان کسب‌های نو اعتبار جدی داده شود. ما به نزدیکی با آموزشگاه کسبی تکنیکی رقم 40 در زمان شورایی که آن من در آنجا تحصیل کرده بودم سفر کرده دیدن کردم. دوستان عزیز، این زمان گذشته بود. هزارها هزار کسب‌های نو پیدا شد. با اون متدای کهنه، با اون برنامه‌های کهنه، میبخشید با اون کنسپکت‌های کهنه ما صاحب کسب کردن نمیتوانیم، نه جوانان نه کلاس. هزارها هزار بخره 2 ماه، بعضنش 1 ماه، 3 ماه، 6 ماه صاحب کسب میشد، سرتیفیکات میگیرد، جای کار میاد. این کارات جدی مشهور شدن در کار. فقط یک برای برنامه‌اش تلویزیون جناب یاله آن نگاه که من کار کردستم نه. نتیجه کار کردی. موجودیت اختیارهای فراوان انرژتیکی مملکت از جمله عامل‌های کلیدی رشد ساحه صنعت به حساب می‌رود. حالا برای رشد میبعده ساحه تطبیق 18 لایحه سرمایه‌گذاری دولتی با مبلغ 16.6 میلیارد تومان عملی گردیده ایستاده است. امروز در کشور ما 98% نیروی برق از منبع‌های برقرار شونده انرژی یعنی اساساً با استفاده از نیروی آب استحصال گردیده. تاجیکستان از روی فائزی استحصال انرژی سبز 6م کشور پیشرفته سیاره میباشد. اینچنین تاجیکستان
аз рӯи кам будани ҳаҷми партови газҳои гулхонаӣ низ яке аз ҷойҳои баландтаринро ишғол мекунад. мо қариб ки намепартоем ба он. аз ин лиҳоз истеҳсол ва истифодаи энергияи сабз аз ҷумлаи афзалиятҳои рақобатнокии иқтисоди кишвари мо ба ҳисоб меравад. дар ин самт ҳоло дар Тоҷикистон лоиҳаҳои бузурги бунёди нерӯҳои барқии обӣ амалӣ гардида истоданд ва дар 7 соли оянда аз ҳисоби бунёди нерӯҳои роғун ва таҷдиди нерӯҳои барқии обӣ норак, сарбанд ва қайроқум иқтидори энергетикии мамлакат иловатан ба 4000 мегаватт афзоиш дода мешавад. бо вуҷуди ин истифодаи васеъи дигар манбаъҳои барқароршавандаи энергия аз ҷумла нерӯи офтоб ва шамол ба манфиат буда дар ин самт асоснокунии се лоиҳа бо иқтидори умумии 260 мегаватт оғоз гардидааст ки дар 5 соли оянда татбиқ карда мешавад. инчунин бо мақсади ба тағйирёбии иқлим мутобиқ гардонидани иқтисоди миллӣ, ҳифзи муҳити зист ва беҳтар намудани вазъи экологияи мамлакат, воридоти нақлиёти барқӣ ба кишвар, яъне электромобилҳо, электробусҳо, троллейбусҳо ва ва монанди инҳо аз пардохтҳои андозӣ ва гумрукӣ пурра озод карда шуд. мо ҳисоб кардем дар як сол аз хориҷи кишвар дар як сол беш аз $700 миллион фақат сӯзишворӣ бурд. $700 миллион. вобаста ба ин ҳукумати мамлакатро зарур аст ки ҷиҳати тадриҷан муҳайё сохтани инфраструктура ва дигар шароити зарурӣ барои истифодаи чунин воситаҳои нақлиёт дар қаламравии кишвар чораҷӯӣ намуд. ҳукумати мамлакат бо истифода аз тамоми имкониятҳо ҷиҳати ҳалли масъалаҳои бунёду аз навсозии роҳҳо мунтазам чораҷӯӣ карда истодааст. имрӯзҳо дастҳои нақлиёт татбиқи 13 лоиҳаи сармоягузории давлатӣ ба маблағи умумӣ зиёда аз 11 миллиард сомонӣ идома дорад ки барои ба кишвари дорои шароити муосири транзитӣ табдил ёфтани Тоҷикистон мусоидат мекунад. соли 2021 лоиҳаи сохтмону таҷдиди роҳҳои мошингарди оби гарм, Нуробод, Хулбук, Темурмалик, Кангурд, Дангара, Левакан, Бохтар, қитъаҳои қалаи Хуб, Ванҷи, шоҳраҳои Душанбе, Кулма, Қизилқала, Бохтари, шоҳраҳои Душанбе, Бохтар, Бекобод, Бобоҷон, Ғафуров, Конибодон, сохтмони пул аз болои дарёи Панҷ дар мавзеи Кокули ноҳияи Фархор ва дарёи Ғунд дар шаҳри Хорув, таҷдиди роҳи мошингар ва бунёди долонои зидди тарма дар мавзеи барсеми ноҳияи Шуғнон шурӯъ шуда. яъне баъзанашон корҳои шурӯъ гардид аз моҳи март апрели имсола бевосита корҳои сохтмонӣ шурӯъ мегарданд. дар 5 соли оянда яъне солҳои 2022-2026 боз сохтмону таҷдиди роҳҳои мошингарди Гулистон, Фархор, Ҷалолиддини Балхӣ, Қубодиён, шаҳри Туз, Дангара, Гулистон, Кулоб, Рӯшон, Хорук, Кулма, Хуҷанд, Конибодон ва Хуҷанд-Ашт оғоз мегардад. дар давоми солҳои 2022-2026 зиёда аз 1000 километр роҳҳои мошингар, 53 пул, 7 нақл ва 5 долони зидди тарма бунёд карда мешавад ки қисми зиёди онҳо дорои
سطح بین‌المللی می باشد. ساختمان یکی از ساحه‌های مهم اجتماعی و اقتصادی انعکاس کننده رشد کشور و سطح و صفت زندگی مردم می باشد. تنها سال 2021 در کشور در حجم 12.2 میلیارد سامانی کارهای ساختمان و وصلگری اجرا گردیده است که نسبت به سال 2020 20% زیاد می باشد. در این مدت به مبلغ بیش از 3.5 میلیارد سامانی فاندهای اساسی به کار انداخته 1.2 میلیون متر مربع مسیرهای استقامتی و انشاءات دیگر به استفاده داده شدند. دایر به مسائل ساحه بار دیگر تاکید می‌نمایم که کمیته معماری و ساختمان، مقامات اجرایی محلی حاکمیت دولتی و دیگر مقامات مربوطه هنگام تهیه و تطبیق نقشه‌های گنرالی شهرها و شهرک و دیهات مملکت با نقشه‌گیری و بنیاد انشاءات اجتماعی و سیاحی و دیگر انشاءات را با رعایت حتمی قاعده و معیارهای شهرسازی و ساختمان، صنعت بلند معماری، استفاده وسیع عنصرهای معماری ملی و زمانوی، تکنولوژی‌های معاصر و مسائل صفتناک ساختمان تامین نماید. علاوه بر این هنگام لایحه‌کشی ضرور است که پیش از همه ساختمان مکتب‌ها، باغچه‌های کودکان، مرکزهای سلامتی و دیگر انفراستراکچور اجتماعی و کمیونیکاسیونی به نقشه گرفته در مرکزهای شهر نویا بنیاد حتمی بناهای استقامتی بلند آشیانه پیش بینی کرده شود. یعنی می‌باید در مرکزهای شهر نویا شهرک‌ها تنها بنیاد بناهای بلند آشیانه اهالی بنیاد زیاد شده ایستاده است. خب ما نمی‌توانیم آن زمین‌هایی برای کشاورزی مشغول است پره به استقامت، یعنی به خانه‌های بلند آشیانه گذشتن ما در کار است. حکومت مملکت در سالهای صاحب استقلالی در برابر عملی سازی اصلاحات ساحه کشاورزی جهت دستگیری و پیشرفت بخش‌های مختلف ساحه یک قطار برنامه را قبول و عملی نمود. برای رشد ساحه در این دوره از همه منبع‌های مبلغ‌زایی دولتی بیش از 18 میلیارد سامانی از جمله در دایره تطبیق 29 لایحه سرمایه‌گذاری دولتی نوعی از 4 میلیارد سامانی روانه کرده شد. علاوه بر این برای ساحه امتیازهای زیادی اندازه گمرکی مقرر کرده شدند و در نتیجه همه بخش‌های ساحه به پیشروی‌های نظررس نائل گردیدند. مثلا در دوام 20 سال شماره کارخانه‌های پرنده پروری از 21 به 200 رسانیده شده. استحصال گوشت پرنده 9 برابر زیاد گردید. همین در یکی از جلسه‌های جنبه 30 سال چند سال ما محاکمه کردیم. واردات گوشت پرنده در بعض سالها اوجش تا 65-70 هزار تن رسیده بود. واردات مبلغ 50-55 میلیون دلار والیوتا بیرون میره. خب در نتیجه برنامه‌های عملی کرده شده امروز استحصال محصولات وطنی خب زیاد گردیده، واردات 21 برابر کم شد. همگی 3000 تن را تشکیل کرد. من فکر میکنم یک سال پس دیگر همین هم دیگر وارد نمیگردند. نه محصولاتی تخم نه گوشت پرنده. 100% از حساب استحصال وطنی تامین میکنند. برنامه عملی کردن برنامه رشد ماهی پروری به نهایت من صاحب کارها همه طرف اصلا و دستگیری میکنم. کارهای خیلی زیاده کرده است. زنبوری اصل پروری بیش از 5000 تن استحصال کردند. حالی صادرات را برآوردند با اروپا، با امریکا، ژاپن و کشورهای عربی. صادرات با کارکرد تکنولوژی حاضر زمان. ای جای کاری
инчунин дастгириҳои давлатӣ ва имтиёзҳои пешниҳодшуда боиси рушди соҳаҳои боғу токпарварӣ, чорвадорӣ, паррандапарварӣ, моҳипарварӣ ва занбурӣ асабпарварӣ гардиданд. дар натиҷаи амалисозии барномаҳои рушди соҳа дар замони истиқлолият майдони боғу тозор дар мамлакат 3,6 баробар ва истеҳсоли меваи ангур 4,3 баробар афзоиш шуд. агар майдони умумии боғу тозорот соли 1991 амагӣ 56 000 гектарро ташкил карда бошад, пас дар соли 2021 ин нишондиҳанда ба 202 000 гектар расонида шуд. мана худатон ҳисоб кунед, ҳар як гектарда як нафар ҷойи корӣ чӣ қадар мешавад? мо як нафар мегирем, як гектар боғ 150 қариб 160 000 ҷойи корӣ. ҳоло ки дар вақти мавсими ҷамъоварии ҳосилу дигар коркарда вай садҳо ҳазори дигар коргарони муваққатӣ бо ҷалб мекард. дар натиҷаи амалисозии барномаҳои соҳавӣ ва имтиёзҳои пешниҳод намудаи ҳукумати мамлакат соҳаҳои мазкур бо маром тараққӣ карда, танҳо аз ин ҳисоб дар соҳаи кишоварзӣ зиёда аз 700 000 ҷойи нави корӣ таъсис дода шуд. ин кам нест. бар замин бо мақсади дастгирӣ дар шароити тағйири оби иқлим ва офатҳои табиӣ бахусус хушксолӣ ва обхезӣ паҳншавии бемории COVID-19 дар 2 соли охир ва пешгирӣ кардани таъсири манфии онҳо, кишоварзони мамлакат дар соли 2021 аз пардохти андоз аз истеҳсолкунандагони маҳсулоти кишоварзӣ, яъне андози ягона озод карда шуданд. иқдоми мазкур боиси 6% афзоиш ёфтани истеҳсоли маҳсулоти кишоварзӣ дар соли ҷорӣ нисбат ба соли қаблӣ гардид. дар натиҷа фаровонии бозори истеъмолии кишвар бо молу маҳсулоти асосии ниёзи мардум таъмин карда шуд. то замони истиқлолият талаботи аҳолӣ ба гӯшт ва картошка асосан аз ҳисоби воридот таъмин мегардид. агар соли 1991 ба ҷумҳурии Тоҷикистон зиёда аз 150 000 тонна маводи гӯштӣ ворид карда шуда бошад ва зиёда аз 325 000 тонна картошка бо мақсади истеъмолӣ барои таъминоти аҳолӣ, ҳоло бо ин мақсад ба кишвар на маҳсулоти гӯштӣ ворид мешавад, на картошка. ду маҳсулоти асосӣ. истеҳсоли картошка ман дар як суханронии худ такрорша боз мегӯям, ба хотири ба ёди шумо мерасонам. мо ҳисоб карда баромадем дар замонои пеш аз ҳама соле ки истеҳсоли картошка ба дараҷаи олӣ ҳосилноки баланд 160 000 тонна истеҳсол гардидааст. ҳоло беш аз 1 миллион тонна. инам кам аст. аҳолӣ қариб 2 баробар зиёд шуд. талабот ҳам зиёд. талабот дар бозори истеъмолӣ хеле зиёд. яъне ман ба ӯи гуфтанӣ ҳастам ки дар дунё коре намешудагӣ нест, фақат завқ доштан монда кор. ҳамзамон бо ин соли 2021 беш аз 200 000 тонна меваи сабзавот содирот шудааст, ки нисбат ба соли 2020 70 000 тонна зиёд аст. ин кам албатта. мо бояд миллионҳо тонна содирот кунем. дар робита ба ин як нуқтаи муҳимро хотирнишон месозам. ҳамаи мо хуб мушоҳида мекунем ки солҳои охир ва хусусан 2 соли охир дар кишвари мо ва бисёр мамлакатҳои дунё хушксолӣ ва камборишӣ идома дорад. тибқи маълумоти расонаҳо ва созмони милали муттаҳид имрӯзҳо дар даҳҳо кишвари сайёра гуруснагӣ идома дорад. дар чунин шароит мо бояд ба истифодаи захираву имконатҳои мавҷуда пеш аз ҳама замин ва об мунтазам зиёд кардани ҳаҷми истеҳсоли маҳсулоти ғизоӣ ва дар баробари ин ба масъалаи сарфаю сариштакорӣ ниҳоят ҷиддӣ муносибат кунем. ҳамзамон бо ин сохтору мақомоти дахлдорро зарур аст ки
стратегия و برنامه‌های صحابی را پوره تطبیق نموده دایر بر رشد تخم پروری، برابر داشتن حاصلناکی زراعت‌ها، زیاد کردن حجم استحصال محصولات کشاورزی، تامین نمودن رشد صنعت کارکرد و خوراکواری، اینچنین تقویت اقتدار صادراتی کشور تدبیرهای سری وقتی اندیشه. حاصلناکی را بلند برداشت. به سوای تخم پروری، سوای کشاورزی رشد کردن. نباشد تجربه کشورهای همسایه منطقه آسیا مرکزی را به اینا آموزیم، همکاری داشته باشیم. هموطنان عزیز، در دوران صاحب سالی ما بنیاد معارف ملی وارد گردیدن به فضای تحصیلات بین المللی را هدف مهمترین و سمت افضلیتناک سیاست اجتماعی دولت و حکومت مملکت قرار داد. زیرا ما چنین میشماریم که بنیاد ملت از معارف آغاز می‌یابد و غمخواری نسبت به معارف سرمایه‌گذاری برای رشد نیروی انسانی و آینده آباد دولت و وطن میباشد. به معارف یگان ساحه رشد نمی‌کند. من میدانم از اول سیاستی من میدانید. دوستان عزیز، ژاپن هم آباد شده است، سنگاپور هم پیشرفته شده است، کره جنوبی هم وی کرده است، همش از حساب دیگر دولت‌های پیشرفته. من پایان‌تر نیستم میگذارم. حساب چی؟ سرمایه را بر کجا روانه کردن؟ سرمایه را بر رشد انسانی. خب به معارف یگان قدم پیش رفته نمیتوانیم. به معارف، به رشد ساحه معارف. سلامت باشید. بار دیگر تاکید میکنم، زیرا من چنین میشمارم که بنیاد ملت از معارف آغاز می‌یابد و غمخواری نسبت به معارف سرمایه‌گذاری برای رشد نیروی انسانی و آینده آباد دولت و وطن میباشد. با وجود آنکه روند تحصیل در مؤسسه‌های تعلیمی به نظام معین درآمده است، ضرور است که برای باز هم برداشتن سطح و صفت تحصیلات، آماده کردن کادرهای بلند اختصاص، آموختن زبان دولتی، تاریخ و فرهنگ باستانی خلق تاجیک، بالا بردن ذوق و رغبت خوانندگان با آموزش فنهای ریاضی، دقیق، طبیعی، تکنولوژی و اطلاعاتی و اسکود کردن زبانهای خارجی، مخصوصاً زبانهای روسی و انگلیسی توجه اولین درجه ظاهر کرده شد. من برای چی دائما تاکید میکنم زبانهای روسی و انگلیسی دو زبان از 6 زبان سازمان ملل که قبول کرده است، همچون زبانهای معاشرت بین المللی دو زبان، زبان روسی و زبان انگلیسی است. با این مقصد رهبران مؤسسه‌های تعلیمی را ضرور است که با مسائل بلند برداشتن سطح دانش و کسبیت آموزگاران در همه زمینه‌های تحصیلات، بخصوص آموزگاران مؤسسه‌های تحصیلات ابتدایی و میانه کسبی، تکمیل اختصاص بازآموزی و تربیت آموزگاران جوان بلند اختصاص و با طلبات زمانه جوابگوی در همه زمینه‌های تحصیلات اعتبار اولین درجه. در رابطه با این به وزارت معارف و علم سپارش داده می شود که برای آماده کردن آموزگاران فنهای ریاضی دقیق و طبیعی با زبانهای خارجی در دانشگاه‌های رویه آموزگاری گشادن شعبه‌های علاهیده را پیش بینی نماید. عموما ضرور است که تعلیم زبانهای خارجی مخصوصاً روسی و انگلیسی در تمام فاکولته و شعبه‌های مکتب‌های عالی باز هم بهتر برآورده شود. زیرا تاجیکستان
قریب با 180 دولت دنیا رابطه بین دیپلماتی و با 130 کشور مناسبت‌های تجارتی و اقتصادی دارد. خب ببینم ما وزارت ادارات به کار قبول میکنیم دانشجویانی که ختم کردن و دیگر ساختارهای دولتی خصوصی حتی صاحبکاری هم روند، لیکن دانشجو کادر جوان که دیپلم معلومات عالی کسبی وی گرفته است زبان خارجی را نداند چیکار کرده میتواند؟ چیکار؟ آیا اون موفق میگردد؟ حتی به صاحبکاری به تجارت زبان خارجی عادی گفتار دانستنش در کار است. با کشورهای خارجی با همتای خود با کدام زبان نداند با کدام زبان. اکثریت یک چیز دیگر هم است. من حاضر اشاره کردم که قریب 42,000 استعدادهای جوانی ما به خارج کشور روان کرده. برای چی؟ چون که در بعضی دانشگاه و دانشگاه‌های عالی مملکت ما چنین فاکولته‌ها گروه‌ها نیست. آموزگاران سطح بلند کسبی دانندگان زبان‌های خارجی نیست. برای مجبور میشن به دانشگاه و دانشگاه‌های عالی خارج بیرون روند. در زینه میانه در سکتور خصوصی تحصیل بکنند جوانان. از سیستم معرفی ما سیستم تیار کردن کادرهای آموزگاری خفا مانده است. آموزگار نمیداند زبان خارجی را. حالا که نه ای که آموزگاران تنها زبانهای خارجی هر یک آموزگار است در مکتب میانه اقلا به قدر داند که با زبانهای خارجی دیگر داند با خواننده معاشرت کرده تواند. شرط نیست فقط معلم زبان روسی معلم زبان انگلیسی دیگر آموزگارا چی؟ وقتی مکتب میانه را ختم میکند در مکتب‌های خصوصی وای میکند دانشگاه من میپرسم بسیار در وقت به کار قبول کردن یوریست اقتصادچی با کارهای دیپلماتی با وزارت دیگر زبان خارجی نمیداند. چرا نخواندی پسرم؟ این چی است؟ ما در کدام عصر زندگی کرده ایستادیم؟ چند سال شد ما در این باره گپ زده ایستادیم، سپارش دادیم. ما گشتن در خط کوچه برای که نگروسکا نیست. در برنامه کهنه است. همون برنامه های زمان کودک قدیم است. کنیسپکت های همون کهنه است. معلم آموزگار میارم کنیسپکت کهنه را ورق میزند گذشت رفت. اکثریت آموزگارای ما سیستم های نوی اطلاعاتی و دیگر قطعی کار کردن با دانشجویان با آموزگاران را نمیفهمند، نمیدانند. از کجا صفت تعلیم و تربیت میشه؟ از کجا ما کادرهای بلند صفت و یک سطح بلندی کسبیت داریم میکنیم؟ ما خودمان فریب میکنیم. فقط شماره دیپلم میتیم، کاغذ میتیم. در اینجا هیچی نیست. ما از این متد تعلیم باید دست کشیم. برعکس ریفرم کردن. من فکر میکنم پیشنهاد کردن در کار جهت قانونی و حکومت جمهوری تاجیکستان آلمان دیگر آموزند بعد 10 سال اعضای حکومت، وکیلان مردمی، خدمتچیان دولتی همانهایی را قبول کردن در کار که 100% اقلا 2 زبان خارجی را و مثل زبان مادریشان میدونند. اینا حتما جاری کردن در کار. در دوران استقلالیت برای مؤسسه‌های تحصیلات میانه و عالی کسبی زیاده از 315,000 متخصصان رویه آموزگاری از جمله 115,000 نفر در مؤسسه‌های تحصیلات میانه کسبی تیار کرده شده است. حالا در مؤسسه‌های تحصیلات میانه عمومی 129,000 نفر آموزگاران درس می‌گیرند.
نه مقایسه کنید کجا رفتن اینا. کم باشه، با صفت باشه. تامیناتی مؤسسات تعلیمی کشور با کادرهای آموزگاری در مجموع 98% را تشکیل می‌دهد. یعنی امروز در ساحه معارف مملکت 1680 نفر نمیرسد. این چیزی که رسمی است. بالای زمین این قریب 10-20 هزار دیگر در مکتب ها با معلومات میانه آموزگاری میکنند. بعد طلب میکنیم که صفتی تعلیم و تربیت بلند برداشته شود، بچه های ما بیسواد نمونند. وزارت معارف و علم همچنین وظیفه‌دار کرده می شود که وابسته به طلبات روز و رشد تکنولوژی اطلاعاتی معاصر لایحه کنسپسیون گزارش و تحصیلات رقمی را تهیه کرده و بررسی حکومت مملکت پیشنهاد داد. حکومت تاجیکستان در 3 سال گذشته تمام چاره‌های ضروری را اندیشید که پیشرفت علمی وطنی تامین گردد. وابسته به طلبات اقتصاد ملی و رسیدن به هدف 4 استراتژی کشور، صنعت کنونی با صورت در سمت‌های جستجو و انکشاف کندنی‌های فایده‌ناک و رشد صنعت معدن، عالمان ما باید کارهای تحقیقاتی را وسعت دهند. اینچنین تهیه اصول‌های پیشگویی خطرهای احتمالی و تأثیر منفی عامل‌های گوناگون به اقتصاد ملی، خدمت‌رسانی‌های رقمی، پیشرفت انرژی سبز و اقتصاد سبز و در رابطه با این برآمدن آموزش همه‌جانبه منبع‌های الترناتیوی، اختراع‌کاری و نوآوری، کارکرد و تطبیق تکنولوژی‌های نوی کم مصرف و راه اصول‌های از اشیاء خام وطنی استحصال کردن دارواری و نوری‌های معدنی وظیفه اولین درجه عالمان کشور میباشد. عالمان جامعه شناس ما را ضرور است که یکجا بازیایان ایجادکار در شرایط جهانی شوی با مقصد حفظ ارزش‌های ملی، تاریخ و فرهنگ و زبان و ادبیات ملت کهن‌بنیادمان در راه به جوانان هرچه بیشتر معرفی کردن تاریخ، تمدن و فرهنگ خلق تاجیک رسالت شهروندی ملی خود را به طور شایسته اجرا نماید. وابسته به تغییریابی اقلیم، بلندشوی به سابقه حرارت میانه کره زمین و پیامدهای منفی آن برای حیات انسان، عالم حیوانات و نباتات و پیرخ‌های کشور، عالمان ما آموزش، تحقیق و مانیتورینگ دائمی را در این سمت‌ها برآورده. راه و اصول‌های مطابق شوی با تغییریابی اقلیم را یکجا با عالمان منطقه و جهان کارکرد و عملی نمایند. فرهنگ همچون عامل اساسی تربیت معنوی و اخلاقی جامعه و معرفگر تاریخ همیشه تحت توجه حکومت مملکت قرار دارد. باید تذکر داد که از جانب حکومت تاجیکستان وابسته به تاریخ و فرهنگ و تمدن ملت کهن‌بنیاد تاجیک در داخل کشور و در عرصه بین‌المللی اقدامات زیاد عملی گردیده ایستادند. حفظ میراث فرهنگی مادی و غیر مادی ملت باستانی ما که گواه زنده تاریخ 6000 ساله خلقمان می باشد، وظیفه مهمترین ما وارثان این میراث بزرگ به حساب می رود. احیای ارزش‌های ملی و حفظ و ترغیب یادگاری‌های تاریخی و فرهنگی برای بلند برداشتن رویه وطن‌دوستی و وطن‌پرستی و خودآگاهی و خویشتن‌شناسی مردم، خصوصا نورسان و جوانان بسیار مهم می باشد. به شرافت صاحب اختیاری ما ارزش‌های باستانی و رسم و آیین‌های نیک ملی‌مان را احیا کرده، آنها را به خاطر بلند برداشتن خودآگاهی و خودشناسی هموطنانمان و معرفی شایسته خلق